أنتي بيتلهم مدري إفراتا كم نجستات يهودا أيتنسني حزب إسرائيل زواسيوم كباخي كمتسيو 30 سنة يوحنس مطمق كمز تولد باسم أب وولد ومنفس قدوس أحدو أملاك. يوحنس مطمق منيو نزبل حتى يوحنس مطمق كاببو كهن زكارياس كمون كابديو قدستي إلسابيت كمز تولد مصحف قدسنا ينغرنا. قويتنا مدحنا يسوع كريستوسن يوحنس مطمقن أزماد مخانمون بدقامي مصحف قدس ينغرنا. قدوس يوحنس مطمق نقويتنا مدحنا يسوع كريستوسون بشد شوارحي كمز عبيو أز مصحف قدس كنري. ونقل القواس معرف حدا قطري 36 كمز بلنا أن إلسابيت اتازمد كوكوا أب إرقنا ودت أنيسالا نتا مخان اتباهال إزي سادساي ورحايو كماي نجزابير أملاخ زسانو نجار يلبون يبل سلازم بار عدينا قدس إلسابيتن كهان زكارياسن أغا أرقنا كمزو ولدو يوحنس مطمق ينجاري مالتيو مالت ساتهم مخانات يميرهم دحرقن إلسابيت يوحنس مطمق تولد كلا انتا يدبلا نتا مخان اتباهال مخان يدلال رأيوه أب إرقنا ودت أنيسا نتا مخان اتباهال ازي سادساي ورحايو يبلا سلازي اتا مخان تباهيلا دلا قدستي إلسابيت يا سلازي نقويتا بشدش ورحي كمز عبيو ازي مصحف قدوس ينغرنا مالتي نقتل كمون ابت معرف ونقل لقاس معرف حدا كاب 57 ترينايون بزعبا لدت يوحنس مطمق يزغلص مالتي كمز خابلنا قطر 57 إلسابيت اتولدل اوان بصحه ودون ولدت غرابتان ازمادان دما እግዚአብሔር محرتو خمز عبيلا سمعهم مسأه تحقسو ابسامنيتي معلت دمانه هصان كغزرو نصو بسم ابو خا زكارياس يلوم سميو اديو غنا ايفالون يوحنس تباهيلي يوزسم الى ملست نساتهم كا كاب ازمادكي بزسمزي زصوا حدا كوايل بونبلوا نبو دما منيلو خسميو خمز دلي ان ملكتو حتتو نسخا زصحفلو سليدا لمينو يوحنس يلو صحفه كلهم كا تغرمو ابز غزيزي كان زكرياس كزارباي كأني نيرو افو عباسي نيرو مالتي بأبو أفو تخفته لسانون تفتحه نأملاخنا مسجنو خا تزاربه عب كلهم اتهم قربابتهم دما فرحات كونه إذا نجر زون عملا زبان يهودا توري حيلك زابير كا مستهت عن سلازنا برت اتهم نزي نجر زيز سمعوه زبلو ازهت عن زس انتا يكون كخونيو النابلو قبلبهم يعقروا ونورو وبلنا اسكا حساب ندحريت ملس قبلكم ابت معرف حدا قطري حمشته ما حساب كل الناس كانوا ببو بسرات لدت يوحنس مطمق بزمن هيرودوس نغوس يهودا حدا خاب كفلي خهنت ابيا زخونه زكارياس زبال كهن نبره كابزري ارون زخونت إلسابيت تبال سبيت خا نبرتو كلتيوم كا اب قدم املاخ بكل تئزازات እግዚአብሔር حقاقاتون بزي قدلت زمالالو سوط أركان نبرو انتو خونه إلسابيت مخان سلزنبرت ولد أينبرو من كلتي دما موالهم زحلفة أرقوت نبرو انه خا زكارياس بتراخفلو أبقدم أملاخ بقبري كهنات كقلقل كلو كملماد كهنات نبيت مقدس እግዚአብሔር آتيو عطان كعطن عجاب صحو بتجزي عطانكا كله تهزبي بوصا خوينو يصلي نبره شعو ملاخ እግዚአብሔር بوغن يمانتي مسوي عطان قيمو ترايو زكارياس كاريو سنبده فرحاتو نحزو ات ملاخ دما خمز بله زكارياس صلوتكا تسمعيلكا يمو اي تفرح سبيتها إلسابيت ودي ختولدلكا سمون يوحنس الكا ختسميخا نسو حقوسن دستان كخونلكايو بلدتو خا
ብዙሓት ክሕጐሱ እዮም። ምኽንያቱ ኸዓ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ዓብዪ ክኸውን እዩ። ወይንን ዘስክር መስተን ከዓ ከቶ ኣይክሰትን እዩ። ገና ኣብ ከርሲ ኣድዩ ኸሎ መንፈስ ቅዱስ ክመልኦ እዩ። ንብዙሓት ካብ ህዝቢ እስራኤል እውን ናብ እግዚኣብሔር ኣምላኾም ክመልሶም እዩ። ንሱ ንእግዚኣብሔር ብቑዕ ህዝቢ ምእንቲ ኸዳሉ ልቢ ኣቦታት ናብ ውሉድ ንዘይእዙዛት ድማ ናብ ጥበብ ጻድቃን ምእንቲ ክመልስ ብናይ ኤልያስ መንፈስ ሓይልን ቀቅድሚ ጐይታ ክኸይድ እዩ። ዘካርያስ ከዓ ነቲ መልኣኽ ኣነ ሸምጊለ ሰበይተይ ከዓ መዋዕላ ሓሊፍዋ እሞ ነዚ ነገር እዚ ብምንታይ ክፈልጠ የበሎ። እቲ መልኣኽ ከዓ መሊሱ ከምዚ በሎ፣ ኣነ ኣብ ቅድሚ ኣምላኽ ቆይመ ዘገልግል ገብርኤል ናባኻ ዝተለኣኽኩ ድማ ነዚ ነገራት እዚ ክዛረበካን ከበስረካን እየ። እነሆ ከዓ ነቲ ብግዚኡ ዝፍጸም ዘረባይ ስለ ዘይኣመንካ ክሳዕ እዚ ነገር እዚ ዝፍጸመሉ መዓልቲ ዓባስ ክትከውን ምዝራብ እውን ክትስእን ኢኻ። እቶም ህዝቢ ከዓ ንዘካርያስ ይጽበይዎ ነበሩ። በቲ ኣብ ቤተ መቕደስ ምድንጓይ እውን ተገረሙ። ወፂኡ ክዛረቦም ስለ ዘይከኣለ ድማ ኣብ ቤተ መቕደስ ረኣይ ከም ዝረኣየ ፈለጡ። ንሱ ከዓ ብኢዱ የመልክቶም ነበረ፣ ዓባስ ኮይኑ እውን ይነብር ነበረ። ዘካርያስ ድማ መዓልታት ኣገልግሎቱ ምስ ፈጸመ ናብ ቤቱ ተመልሰ። ድሕርተን መዓልታት እቲኣተን ኤልሳቤጥ ሰበይቱ ጠነሰት እሞ ን5 ወርሒ ተሓብአት። ጐይታይ ብምሕረቱ በዘን መዓልታት እዚአን በጻሓኒ፣ ነቲ ኩሉ ሰብ ዝፈልጦ ውርደተይ ከዓ ኣርሓቐለይ ድማ በለት። ስለዚ እምበኣር ፍትዋት ህዝበ ክርስቲያን ናይ ኣቦና ካህን ዘካርያስ ብዛዕባ ኣፉ ምዕባሱ በቲ ንቅዱስ ገብርኤል መልኣኽ ክበስሮ ከሎ ቀልጢፉ ብዘይ ምእማኑ እዩ ክሳብ ዝውለድ ዮሃንስ መጥምቅ ዓባስ ክትከውን ኢኻ ዝበልዎ ማለት እዩ። ስለዚ እምበኣር ቅዱስ ዮሃንስ መጥምቅ ካብ ፍርሃት እግዚኣብሔር ዝነበሮም ንእግዚኣብሔር ዘስምሩ ዝነበሩ ቅዱሳን ስድራ ቤት ከም ዝተወልደ ክንርዳእ ንኽእል ማለት እዩ። ኣብዚ ክንርድኦ ዝደሊ ድማ ንጎይታና መድሓንና ኢየሱስ ክርስቶስ ብ6 ወርሒ ከም ዝዓብዮ ማለት 30 ሰነ ቅዱስ ዮሃንስ መጥምቅ ተወሊዱ ጎይታና መድሓንና ኢየሱስ ክርስቶስ ከዓ 29 ታህሳስ ከም ዝተወልደ ንርዳእ። ስለዚ ኣብዚ መንጎ ካብ ሰነ ክሳብ ታህሳስ ዘሎ 6 ወርሒ ከም ዝኾነ ክንርዳእ ንኽእል ማለት እዩ። ቀፂልና እውን ስማት ናይ ዮሃንስ መጥምቅ ዮሃንስ መጥምቀ መለኮት፣ ነቢይ፣ ካህን፣ መምህር፣ ጻድቕ፣ ሰማዕት፣ ሃዋርያ ከምኡውን ናይ ብሉይ ኪዳንን ናይ ሓዲስ ኪዳንን መራኸቢ ድልድል እናተባህለ ከም ዝፅዋዕ ይንገር እዩ ማለት እዩ። ስለዚ ብ30 ሰነ ተወሊዱ ዕለተ ዕረፍቱ ካብዚ ዓለም ብሰማዕትነት ዝሓለፈሉ ብሴፍ ክሳዱ ዝተቆርፀሉ መዓልቲ ድማ ብ2 መስከረም እዩ ማለት እዩ። በረኸቱን ረድኤቱን ናይ ቅዱስ ዮሃንስ መጥምቅ ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ይኹን። ስብሃት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን። አንቲ ቤተልሔም ምድሪ ኤፍራታ ካብ ነገሥታት ይሁዳ ኣይትንእስን ኢኺ። ህዝበ እስራኤል ዝጓስዮም ካባኺ ክመጽእ እዩ።